دیما فرمائے، والذی نفس محمد بیدہ لخلوف فم الصائم اطیب عند اللہ یوم القیامۃ من ریح المسک۔ واجہ قسم وارت، اللہ تعالیٰ ءِ، ہما اللہ ءِ قسم ءِ کہ آئی ءِ دستا ایں منی جان، منی ساہ، منی ارواح۔ اللہ جل جلالہ ءِ دستا ایں۔ اللہ تعالیٰ کشیت، زندگ کنت، درو اللہ رب العالمین ءِ عمل اَں۔ واجہ فرمائیں، لخلوف فم الصائم اطیب عند اللہ یوم القیامۃ من ریح المسک۔ روچگ ءِ چونکہ دپ آئی ءَ بو کیت، معدہ ہالیگ بی، تو اے بو چونکہ یک عبادت ءِ وجہ بیگا ایں، اے نیکیں عمل ءِ وجہ بیگا ایں، چمو واسطہ اللہ ءِ کرا شی بلاہیں قدرے ہا، شی بلاہیں قیمتے ہا۔ اللہ تعالیٰ نبی صلی اللہ علیہ وسلم گوشت، اللہ ءِ کرا اے چہ قیامت ءِ روچا مسک ءِ بوا ہنگا شرتریں، مسک ءِ بوا ہنگا شرتریں اللہ جل جلالہ ءِ کرا۔ پرچے کہ اے اللہ ءِ عبادت ءِ سببا چہ بیتگ۔ و دگہ معنی ایشی ہمشیں کہ قیامت ءِ روچا انسان کہ پاد کئے اور قبر ءَ محشر ءِ میدان ءَ، تو چونکہ دنیا ءَ آئی دپ بو کتا، آئی برداشت کتا، پرچے اللہ ءِ اطاعت کتا۔ قیامت ءِ روچا اللہ تعالیٰ آئی دپا چہ مسک ءِ بو خوشبو کیت اور ہر کس زانت اے علامت بی کہ اے بندہ اللہ ءِ واسطہ روچگ بیتگ۔ تو اے بلاہیں قدر و قیمت روچگ ءِ۔